بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ماڑے سنگیو، ساتھیو، دوستو، بابا اللہ خیر کرے۔ بالکل جناب، اج ماشاءاللہ چوہدری محفوظ، میرا بچپنے نا لنگوٹیا یار جس کی آخنے، اس نے بیٹے نی شادی نے موقع پر اج مکی منڈی بہاؤالدین آونا پیا اور مختلف مناظر اور مختلف تصویراں جیڑیاں او تساں کی دساں انشاءاللہ، لیکن شرط یہ کہ رہسو ساڑے نالو نال۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، بابا اللہ خیر کرے۔ اے جناب چوہدری محفوظ صاحب اور انہاں نی آل اولاد، اساں کرسٹل میرج ہال منڈی بہاؤالدین جیڑا بالکل جناب اتھے پہنچے ہاں اور اے شادی نا خوبصورت جیہا جیڑا فنکشن سی، اس فنکشن وچ اساں شرکت کیتی اور دوست احباب جیڑے سن بے شمار دور تو وی، دراز تو وی، مختلف مضافات چوں، مختلف برادری نے جیڑے لوگ سن، مختلف دوست احباب سن جیڑے، او بالکل تشریف لے آئے سن۔ اور میں دوستاں کی بانا جلاں کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ اے پروگرام سی جیڑا، اے پوری فیملی جیڑی سی، اے یو کے توں صرف اس شادی نی خاطر بھئی چلیے تاں اپنیاں چ بہی کے شادی کریے۔ اور بالکل جناب، اپنیاں گھراں چ، اپنیاں لوکاں چ بڑا سکون جیہا لبنا وا، تے اس وجہ نال انہاں اے فیصلہ کیتا کہ اساں اے جیڑی شادی ہے، حسب روایت، پہلے وی بچے نی جیڑی شادی ہوئی سی، بالکل جناب اسے ہال وچ ہوئی سی اور انہا دھوم دھام انداز نال ہوئی سی۔ لیکن مزے نی گل تساں کی دساں کہ بلاشبہ اج جدت ہوئی گئی ہے، لیکن اے پروگرام جتنا وی ہے سی، اے بڑے خوبصورت انداز نال مذہبی طریقے نال جیڑا سی او انعقاد پذیر کیتا گیا ہے۔ یعنی کہ اس پروگرام وچ کوئی کسے قسم نے ڈھول ٹمکے یا کوئی گوائیے یا کوئی ہور ایسا سلسلہ، میوزیکل پروگرام یا کوئی ایسا نہیں کیتا گیا، بلکہ علماء کرام وی آئے اور ماشاءاللہ اے نوجوان تکنے ہوسو، بڑے سلجھے ہوئے، بڑے مٹھاس آلے، بڑے پیارے خاندان نال تعلق رکھنے آلے۔ او ایک علیحدہ گل ہے کہ سارے لوگ موجود سن، لیکن اج چوہدری نور احمد صاحب جیڑے سن، او انہاں وچ موجود نہیں سن۔ اللہ پاک انہاں کی جنت الفردوس وچ جگہ دے۔ بے شمار رشتے ایسے ہونے نے جیڑے رشتے دنیا تو چلے جانے نے، لیکن سچی گل یہ ہے کہ انہاں نیاں یاداں بالکل رہنیاں نے۔ اور کچھ خاندان نے ایسے لوگ وی موجود ہونے نے، میں دوستاں کی دساں کہ انہاں نی شکل و صورت جیڑی ہے، او اپنیاں وڈکیاں پر لگی جانی ہے۔ اے کھانے نا اہتمام جیڑا طعام نا، او بالکل جناب کیتا گیا اور مختلف ڈشز سن جیڑیاں، حالانکہ ہے تاں پابندیاں، لیکن ہے اتھے وی سادگی سی، لیکن اے نال ایکسٹرا چیزاں سن جیڑیاں ماشاءاللہ بچیاں بڑا انجوائے کیتا۔ اور جیڑے لوگ یو کے توں، سپین توں، اٹلی توں، مختلف ممالک چوں جیڑے آئے ہوئے سن، انہاں وی اپریشیٹ کیتا اور اس محفل کی چار چن لگے۔ اور جلے، سچی گل یہ کہ سارے جلے اپنے ملی جان، ایک دوئے نے ملی جان، تے بنیادی طور تے اوہی خوشی نا مقام ہونا، اوہی عید نا مقام ہونا، اوہی شادی نا تہوار ہونا، جس نے چ اپنے نہ ملن، یقین کرو کہ اتھے تشنگی ٹکی رہنی ہے۔ اور ظاہر ہے کہ جیڑے لوگ اس دنیا چوں چلے گئے ن، اللہ پاک انہاں کی جنت الفردوس چ جگہ دے۔ انہاں نا خلا تے نہیں پورا ہوئی سکنا، لیکن پھر بھی اے جیڑا خلا سی، او انہاں نوجواناں انہاں نی صورت وچ پورا کیتا وے۔ خیر، اللہ پاک تساں کی خوش و خرم رکھے۔ اج میں تساں کی منڈی نی ایک ہور ویڈیو وی دساں، رہسو ساڑے نالو نال۔